اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے راہگیر آفیشل۔ اساں ایں ٹائم کھڑے ہیں قبول چوک، جو کہ حجانہ برادری، بلوچ برادری دا اتھاں کر ہب ہے۔ اچھا، اتھاں کر نا سیلاب زدگان دے حوالے دے نال ٻہوں سارا اتھاں نقصان تھئے، اور اتھوں دے لوگ جیڑھے نا امداد دے منتظر ہن۔ تاں اتھاں کر سردار، علاقائی سردار ہن فیصل ندیم صاحب دے نال اساں کھڑے ہیں تے اور سردار گل حسن صاحب دے نال کھڑے ہیں۔ تاں انہیں کولوں پچھدے ہیں کہ تساں وزٹ کیتے علاقے دے وچ، تساں امدادی طور تے وی مطلب کیمپ وغیرہ کوئی تقسیمات کریندے پئے وے، کوئی انہیں دے تے جیڑھے سیلاب زدگان ہن، تاں ایندے حوالے نال تساں کیا ݙیکھدے پئے وے کہ کتنی حد تک نقصان تھئے اور کتنی حد تک تساں انہیں سیلاب زدگان دی مدد کریندے پئے وے؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب کنے پہلے میں تہاݙا شکریہ ادا کرینداں کہ تساں اتھاں علاقے، جیڑھا مشکل علاقہ ہے، اتھاں آئے ودو، اتھوں دے لوگیں دے حالات ہن جیڑھے، انہیں کوں ریکارڈ کریندے پیو اور انہیں کوں نمایاں کرݨ دی کوشش کریندے پیو۔ سب کنے پہلے تہاݙا شکریہ۔ ݙوجھی ڳالھ ہے کہ اتھاں فلڈ سب کنے زیادہ اے او علاقے ہن جتھاں تباہی پھیلائی ہے ایں جگہ دے اندر۔ اور ہݨ تک اے اساں جیڑھا اتھاں حال احوال کیتے سے کہ انہیں کوں راشن تے مخیر حضرات دی طرفوں ملے، لیکن جیڑھی گورنمنٹل سپورٹ ہے یا ایں طرح دی ادارہ جاتی سپورٹ ہے، او انہیں کوں کائنی ملی۔ تے اساں جہاں تک نقصانات دے تعین دی تساں ڳالھ کریندے پیو، اساں ایویں کوشش تے کریندے ودوں کہ اساں اندازہ لاؤں، ہک تخمینہ لاؤں کہ کس قسم دے نقصانات ہن اور کتنا نقصانات ہن، لیکن اے ہک شخصی ہک اندازہ ہوسی اور شخصی ہک مطلب آبزرویشن ہوسی۔ اصل جیڑھا ایندا تعین تھیسی، او حکومت کوں ہک پراپر اساں ہک مطالبہ کریندے ہیں کہ ایندا باقاعدہ ہک سروے کیتا ونڄے ہیں علاقے دا کہ کتنا لوگ متاثر تھئن، کتنا گھر افیکٹڈ ہن، مکمل طور تے ڈھہہ ڳئن، جزوی طور تے ڈھہہ ڳئن، کیا انہیں گھریں the condition ہے، کتنے لوگ اتھاں فوت تھئن، کتنے لوگ بیمار ہن، کتنے لوگیں دے فصلات ہن جیڑھے او وہہ ڳئن، انہیں دے نقصان تھی ڳئن، کتنے لوگ ہن جیڑھے انہیں دے گھر دے مطلب ویلیوایبلز، مختلف جانور وہہ ڳئن لوگیں دے، جیڑھا کہ انہیں دا آمدن دے ذرائع ہن۔ تے جب تک ہک پراپر اسیسمنٹ نہ تھیوے گورنمنٹل مطلب ہیندے اتے یا گورنمنٹ دے نال مل تے غیر سرکاری جیڑھے ادارے ہن جنہیں دی اسپیشلائزیشن ہے، او ہک پراپر سروے نہ کرن ایں علاقے دے وچ، او اساں ہک کوانٹٹی اوندی یا اوندا سکیل اساں نہیں سے ݙس سڳدے۔ لیکن اتنا میں ضرور ݙس سڳداں کہ بڑے پیمانے دے اتے تباہی ہے اور اینجھا سیلاب اتھاں اساں 100، 100 سال دے بندے ہی بعض اوقات مطلب اگر ہن ٻہوں ٻڈھڑے یا 90 سال والی عمر والے، اساں انہیں کوں ڄاݨدوں، انہیں نال ڳالھ تھئی ہے، ایہو جہیں تباہی، ایہو جہاں فلڈ اڄ تائیں کائنی آیا اور ایہو جہاں فلڈ وی کݙہیں نہیں آیا اور ایہو جہیں تباہی وی کݙہیں نہیں آئی۔ اے ہک براڈ اندازہ ہے یا جیڑھی آبزرویشن ہے ساݙی ایں علاقے چ اساں پھردے ودوں تے اساں ݙیہدے ودوں۔ اچھا، اتھوں دے جیڑھے موجودہ حکومتی لیول اگر ݙٹھا ونڄے کہ وفاقی طور تے یا صوبائی لیول they طور تے، تساں کیا ݙیکھدے پئے وے کہ انہیں حکومتیں وچوں کوئی تعاون تھیندا پئے عوام دے وچ؟ ݙیکھو، میں 2010 دا اتھاں فلڈ ہے، 2012 اچ ہے، 2013 اچ ہی ہے، ہݨ 2022 اچ ولا ہے۔ میں 2011 اچ دی نیوز انٹرنیشنل جھنگ دا جیڑھا انگلش ورژن ہے، میں اوندے اچ آرٹیکل لکھیم۔ میں کل سردار نصر اللہ خان نال، ساݙے ایم این اے، انہیں نال شیئر کیتی میں او چیز۔ 2011 اچ جیڑھا میں آرٹیکل لکھے، ہݨ ہی میں تہاݙے نال شیئر کریندا، میرے کنے اتھائیں ہے پیا۔ میں ایویں سمجھیندا کہ 2011 اچ جیڑھا فلڈ ہے یا 10 اچ جیڑھا فلڈ ہے، اوندے نال جیڑھا نظر اندازی ہے، میں اوندا ٹائٹل لکھیا مسلسل نظر اندازی یا مسلسل عدم توجہی۔ اڄ وی میکوں خوف ہے یا میرا خدشہ ہے کہ اڄ وی ایں علاقے دے نال ایہو حال تھیسی کہ ایندے اتے کوئی توجہ نہ ݙتی ویسی۔ اے مطلب ہک فوری جیڑھا ریلیف دا عمل ہے، خوراک پہنچا ݙتی یا تھوڑے بہت دوائیاں پہنچا ݙتیاں، او تے تھی ویسی، لیکن باقاعدہ طور تے لوگیں کوں اپݨے پیریں دے اتے کھڑا تھیوݨ اور لوگیں دیاں زندگیاں محفوظ کرݨ دی خاطر جیڑھے شئیں ضروری ہن، اور سب کنے زیادہ جیڑھی اتھاں اساں اسیس کیتے سے ضروری چیز ہے، اے جیڑھا سامݨے تساں شگاف ݙیہدے پئے، سڑک ہے اور اے سڑک ترٹ ڳئی ہے، ہیں اتنے زیادہ فلڈنگ دی وجہ کنے۔ اے 400 فٹ توں زیادہ وݙا شگاف ہے اور ایویں سمجھو اے ہک طرح دا موت دا ٹریپ ہے انہیں دے واسطے، کیونکہ ایندے سامݨے چھی وستیاں ہن، 15 کنے 20 ہزار انہیں وستیاں دی آبادی ہے، سارے وستیاں متاثر ہن۔ اگر اے شگاف فوری طور تے پر نہیں کیتا ویندا اور باقاعدہ مضبوط مٹیریل نال پر نہیں کیتا ویندا، تے انہیں لوگیں دے تمام دے زندگیاں، جان، مال، سب کچھ ہائی رسک they اتے، سخت خطرے اچ ہے۔ اے زیادہ ایندے اتے سب کنے پہلے توجہ ݙیوݨ دی ضرورت ہے۔ اچھا سردار صاحب، تساں ݙسیسو کہ اے جیڑھے اتھاں موجودہ صورتحال رستیں دے حوالے دے نال، تاں کتنی حد تک تساں سمجھدے وے کہ اتھاں حکومت کوں توجہ ݙیوݨی چاہیدی ہے انہیں رستیں دی بحالی واسطے، اور کتنی دقت پیش آندی پئی ہے انہاں لوگاں واسطے جیڑھے اتھوں دے علاقائی ہن یا ٻاہروں تعاون کرݨ آندن، اتھاں کر سیلاب زدگان دی معاونت کرݨ آندن، تاں انہیں کیتے کتنی مسئلہ درپیش آندا پئے انہیں رستیں دی وجہ کوں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ تے رستیں دے بارے سئیں تساں آپ اتھاں سارا ݙٹھے جو رستیں دی کیا پوزیشن ہے سئیں۔ تے بہرحال مشکلات ہن، ہر جگہ تے مشکلات ہن سئیں اتھاں۔ خیر، اتھوں دے لوگ آہدن سئیں کہ خوراک تاں انہیں کوں مطلب میسر ہے پئی، لیکن بروقت جیڑھی شے دی ضرورت ہے، جیویں شگاف دا آہدے پن سئیں، اے اگر پر نہ کیتا ڳیا سئیں، اے آئندہ آوݨ والے جیڑھے بارشاں ہن یا سیلاب ہے، اتھاں بڑا نقصان تھیسی ایں چیز دا۔ تے اساں چاہنے سئیں ایکوں بروقت جیڑھا ہے نا، ایکوں بݨایا ونڄے۔ اساں ہیں چیز کوں ریز کریندے پئے ہیں کہ اے شگاف کوں فل اپ کیتا ونڄے سئیں، جیڑھا 400 فٹ دا شگاف ہے اتھائیں، ایکوں فی الفور اگر نہ بݨایا ڳیا تے آوݨ والے وقت اچ بڑا ول ہی نقصان ݙے سڳدے سئیں۔ تے لہٰذا ساݙی ریکویسٹ ہے سئیں گورنمنٹ کوں کہ ہیں چیز کوں جیڑھا ہے نا او کور اپ کرن سئیں۔ مہربانی۔ ٹھیک ہے، مہربانی سردار صاحب۔ اساں ایں ٹائم سردار صاحب دے شکر گزار ہیں کہ انہاں وقت ݙتے اور اتھاں کر انہاں کوں اساں ݙٹھے کہ موجودہ صورتحال دا جائزہ گھندے ودے ہن اور عوام دی بھلائی دی خاطر انہاں کوں تعاون وی کریندے ودے ہن۔ عملی طور دے اتے اساں ݙٹھے سے انہاں کوں تعاون کریندا ہویا۔ تاں اساں ایں ٹائم ایں مناسب سمجھے سے کہ سردار صاحب ہوراں کوں اساں مکمل طور تے نہ ڄاݨدا سے، کیونکہ ساݙا تعلق مظفر گڑھ نال ہے۔ تاں اساں اتھاں کر ہک طبی کیمپ گھن کے آئے ودا سے دفاع ختم نبوت دے طرفوں کہ اتھوں دے لوگ جیڑھے طبی طور تے مسئلے دا شکار ہن، انہیں دا مسئلہ یعنی کہ انہیں دی صحت دے معاملے دے اتے ڈاکٹر حضرات وی تے تشریف گھن کے آندن۔ اڳلی ویڈیو وچ تساں ݙیکھسو کہ ساݙے جیڑھے ڈاکٹر حضرات ہن، او انہیں دا طبی معائنہ کریندے پئے ہوسن، انہیں کوں ادویات مہیا کریندے پئے ہوسن۔ تاں اساں ہی دورانیے دے وچ ݙٹھے سے کہ سردار صاحب دھپ دے اتے کھڑ کے انہیں دے عوامی مسائل جیڑھے ہن، او سݨدے کھڑے ہن۔ تے ساکوں ٻہوں اچھا لڳے کہ اتھوں دے سردار جیڑھے ہن، او ایں حوالے نال بڑے سنجیدگی دے نال سوچیندے ہن اور عوام دے نال ہن۔ تاں اساں ہی خاطر اساں ول ویڈیو، چلو بھئی، سردار صاحبان دی ویڈیو بݨاؤں تے نال اساں اجازت منگسوں۔ ایں آخری ریکویسٹ کریندے ہوئے کہ بھئی اتھوں دے جیڑھے رستے ہن، او بالکل ہی مشکل دا ہک پیش خیمہ ہن۔ تاں اساں ایہو اپیل کریسوں حکومت کوں کہ ایں فی الفور انہیں دے رستے بحال کیتے ونڄن اور جیڑھی اتھوں دی موجودہ آبادی ہے، انہیں دے جیڑھے بنیادی ضرورتاں ہن، انہیں کوں فی الفور پورا کیتا ونڄے۔ تاں اساں ایں ٹائم اجازت منگدے ہیں، اڳلی ویڈیو وچ ملسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔